بسم اللہ الرحمن الرحیم۔ صحیح بخاری توکا ایک حدیث موجود ہیں۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ مر النبی صلی اللہ علیہ وسلم بقبرین، واجہ نبی صلی اللہ علیہ وسلم دو قبر کرا گوست اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم معجزاتی طورا اے پیش دارگ بی اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے گوشت کہ انہما لیعذبان وما یعذبان فی کبیر۔ اے دوئیں قبر والایاں عذاب بیگائیں، بلے ایشانی کار چوشیں کارے نہ کہ آیاں وترا یعنی اے عذاب توکا وڑا مبتلا کتگا، بلے ایشانی عذاب مزنیں۔ تو آ دو گناہ وجہ چی، آ دو گناہ وجہ چی ایشاں اے قبر والایاں دوئیں عذاب بیگائیں۔ چا دوئیں گناہاں چی یکے ہمشیں کہ فکان لا یستتر من البول، وتارا پیشاپ قطرایاں چی نہ بچارینتگی، یعنی پاکی خیالداری اش نہ کتا۔ اور دومی، اما الآخر فکان یمشی بالنمیمۃ، دومی گناہ ہمشیں کہ آہاں چغل خوری کتا۔ یعنی چغل خوری مطلب چی؟ کہ یکے ہبراں دومی برات نیمگا بر، گہارے ہبراں برات نیمگا بر، یکے گپاں دومی نیمگا منتقل کنگ، پہ خرابی نیتا، فساد نیتا، تاکہ مردمانی درمیان فساد بیئے اور مردم بمڑا۔ یکے ہبرا دومی کرا برگ سر کنگ اور آئی گا ادا آرگ، آئی او دوم گیگا اودا برگ۔ تو ای یعنی نمیمہ اور چی شوشن چغل خوری، تو ای چغل خوری وجہ چی اور پاکی خیالداری نہ کنگ وجہ چی ای دوئیں قبر والایاں عذاب بیگائیں اور ای بلاہیں عذابے۔ تو اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چی گناہاں چی بے بچارینات اور کوشش بکنے ما شما مسلمان بظاہر ای گپاں کسان سمجھیں، بلے ای موجب عذاب با، یعنی عذاب بیگ سبب جوڑ با۔ اللہ رب العالمین چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیک عمل کنگے توفیق بدیات اور ہر عذاب چی اللہ رب العالمین مارا شمارا قبرے گا بے بچارینات۔ آمین یا رب العالمین۔